ئەگەر پرسیار لە لەو کوتلە بەردانە بکەین لە حەجمی ئەو بەردانە بەردێکی یانی جیاوازە ئەوە مەوادەکە هی ئەو دەوروبەرە بۆ یان ئی شوێنی تر بۆ هێناویانە پردەکەی پێ دروست کراوە؟ یعنی على اغلب يعني دیف رایا پترین اف مێژووناسا و هەڤالت نوێسەر و ئەف بەرێ تەنێ چیای وی چیای نە چیای چیای سندیا وێرێ کێرایە خامتیرە یعنی دبێژن شوێری حتا جێوی ژیای یعنی ئەو عەرەب دبێژن مەقلع ئەو کونبەرە ئەو کونبەرە ژیا هەی هەندا قەتێ دڤۆن بەرا ژێ لوێرێنە یعنی بەرە شوی ڤان چیاینا و ئەڤ یعنی ما کوردا چوی ئیثباتات نین بۆچی چونکو ئەمە دیفاع ئەمە پاراستنا گیانی خۆ بەمژی دبین. ما نتشي عم شنو بچند سال قرن 19 و 18 و 17 من ديف دراسات اركولوجي و یه دیروکی و یه چین ما نش هم هم برا خو بمجیل بین و آزادی خو بمجیل بین. بجا اف برا ما بس وان دور برانا آن اف چیانه او چیایت هنه. یعنی فرد چیایت بری دشتا سلیوانه یا چیایت وانا بری دشتا سندی و چیایت وانا و چه عرض دینی نه. یعنی چون تو نشی بینی دی چینی دوان بريت عندك شوانا مثلا احتمالات بلكو طنا كشتها ما دش كيف يعني؟ او نيف طن بد. هم حتى 200 كيلو بدش كيف يعني؟ نه كمية كلبك او دو او سنه. مثلا احتمال بصدا بري چون ده هزارا بلكو بري چون ده و پشتینگی دوت نزیک بدجی هکر بخابی جینات بن هر منطقه زاخويتين يعني جوان چی دینای سر کلک بجنه کلک يعني وقت وقت سفينه يعني او دي الراسه دارا پی کدومت گیردن دینا سر کلکتین اوش نظریه که اوش بیردوزه که تیوره که بس اما تو مواد و او سر موادی شولت کرینجی او حمی خلک منطقه.